Em lê ne bila Xwedê em ê yani kesekî ku ser dînê zerde jî vê herêmê de hakim we navê Behdîn bûye. Berî çendî jê re bûne Badînî. Ha dibêne باشە نا ئەوانە هەم باهەبن ئەوەنی حەڕەبەکەی دەکەن کتێب فارسی سیستەمێ باهەب ئەوەی دەتوانین لەلای فارسەکەی لەگەڵ حەڕەبەکەی ئەوە کە بەرامبەری کە با فارسەکەش باش مامۆستا گیان. ئەوە مامۆستا دڵبخوینە دەناسی؟ چاک. من لێبوورین دەخوازم. یعنی ببورە مامۆستا. بورایی بورایی ئەوە سێگا سێدارێک فارسی دەرکەتیە وان چێکەیە ما دیار چاپاوێ خۆشکە نازکە. چۆنی باشی؟ خێر بێ. ئاواز نەهاتیە؟